አርእስተ ዜና። ንምክልኻል ዕስለን በጣ ክግበር ዝግብኦ ተግባር እትየን በጣ ናብ ዕስለ ቅድሚ ምስግጋር ክኸውን ከም ዘለዎ ሰብ ሙያ ተዛሪቦም። ሰብ ሃፍቲ ፈረንሳይ ኣብ ኢትዮጵያ ኣብ ዝሓለፉ 5 ዓመታት ብዕፅፊ ምውሳኹ ተሓቢሮም። ካብ ወፃኢ ሚልዮናት ካብ ጥሜት ስራሕቲ ስእነትን ፀገማት ጥዕናን ንምድሓን ዓለም ለኸ ፃዕሪ ተጀሚሩ። ሰላም ኩራ ተመልከቲ፣ ከመይ ተምሲኡ? ልክዕ ሰዓት 12 ኮይኑ ማኣዲ ዜና ጀሚርሎም። ምስ ዜናታት ሰዓት ኣብርሃም ፍስሓ። ዝተፈላለዩ ትካላት ፋይናንስ ንፕሮጀክት ገበታ ንሃገር ገንዘባዊ ሓገዝ ዝገብሩ ምህላዎም ተሓቢሮም። ካብቶም ገንዘባዊ ሓገዝ ዝገብሩ ዘለዉ ትካላት ባንኪ ዳሽን 30 ሚልዮን ብር፣ ኮርፖሬሽን ኣባይቲ ፌደራል 10 ሚልዮን ብር፣ ባንኪ ብርሃን 20 ሚልዮን ብር፣ ባንኪ ሕብረት ስራሕ ኦሮምያ 20 ሚልዮን ብር፣ ባንኪ እናት 5 ሚልዮን ብር፣ ባንኪ ኢንተርናሽናል ኦሮምያ 10 ሚልዮን ብር፣ ባንኪ ኣብሲንያ 20 ሚልዮን ብር ሓገዝ ምግባሮም ተገሊጹ። እቶም ትካላት ንዝገበርዎ ሓገዝ ቤት ፅሕፈት ቀዳማይ ሚኒስትር ኣብ ማሕበራዊ መርበብ ሓበሬቶም ዕላዊ ምስጋና ኣቕሪቡሎም ኣሎ። ኣብ ቀጻላይ ካልኦት ትካላት ክስዕብዎም ድማ ፃውዒት ቀሪቡ። ኣብዛ ሃገር ኣጋጢሙ ዘሎ ኣንበጣ በረኻ ንምክልኻል ክግበር ዝግብኦ ስራሕ እተን በጣ ናብ ዕስለ ቅድሚ ምስግጋሩ ክኸውን ከም ዘለዎ ሰብ ሙያ ተዛሪቦም። ስራሕቲ ዳሳስን ቁፅፅርን ኣቐዲምካ ብምትግባር እቲ ዕስለን በጣ ዘብፅሖ ጉድኣት ምንካይ ይከኣል እዩ እውን ተባሂሉሎም። ንፀብጻብ ሃብታሙ ደባሱ ኣብርሃም ስኳሉ። ኣብ ኢትዮጵያ ውራር ዕስለን በጣ ካብ ዘጓነፈሉ ዕለት ጀሚሩ ስራሕቲ ምክልኻል ብዝተፈላለዩ መንገድታት ኣብ ዝተፈላለዩ ከባቢታት እናተኻይደ ይርከብ። ኮይኑ ግና እቲ ዝድለ ውፅኢት ኣብ ዝሓፀረ ግዜ ምርካብ ኣይተኻኣልን። ብበዝሒ ወራር እቲ ዕስለን በጣ ብሰንኪ ተፈጥሮዊ ኣቀማምጣ ገጽ ምድርን ኩለ ሜዳዊ ዝኾነ ጻዕሪ ከም ዘድሊ ሰሙያ ይሕብሩ። ምስ ኢቲቪ ወቕታዊ ምድላው ጻኒሒት ዝነበሮም ሰሙያ ከም ዝበልዎ ስራሕቲ ምክልኻል ብባህላውን ዘበናዊ መንገዲ ክቕጽል ይግብኦ ኢሎም። ይኹን እምበር እቲ ጸገም ንምፍታሕ ብሓንቲ ሃገር ጥራሕ ዝትግበር ከይኮነስ ኣብ መንጎ ሃገራት እውን ክልቲኣዊ ሓበራዊ ምትሕጋዛት ከም ዘድሊ ተሓሳሲቦም። ኣብቲ ዘተ ካብ ተሳተፉ ዶክተር በላይ ሃብተ ገብርኤል ላዕለዋይ ተመራማሪ ሳይንስ ነብሳት ሓደ እዮም። ከየመን ኣካባቢ በሚመጡ የአንበጣ መንጎች በተከታታይ ስለገቡ ካብ ከባብታት የመን ዝመፁ ብተኸታታሊ ስለ ዝኣተዉ በዚ ምክንያት እዩ ኣብ ሃገርና ብሰፊሑ እናጥቅዐ ዝጸንሐ። ከም ዝፍለጥ ኣብ ከባቢና ዝርከቡ የመንን ሶማልያን ዘለዎም ምርግጋእ ሰላም ዝፍለጥ እዩ። በዚ ምክንያት ስርዓት ዳሃሳስ ክትትልን ቁፅፅርን ብኣግባቡ እናተኻየደ ኣይኮነን። ንሕና ብተኸታታሊ ዝመፀና ዘሎ ዕስለን በጣ ብዝተፈላለየ ትካላት ብፍላይ ብሚኒስትር ሕርሻ ዝተፈላለዩ ግብረ ሓይሊ ብምጥያሽ ብብርኪ ክልል ከይተረፈ ንምቁፅፃር ፃዕሪ እናተገበረ ጸኒሑ እዩ። ስራሕቲ ምክልኻል ወራር ዕስለን በጣ ብግደ ሓንቲ ሃገር ጥራሕ ዝውገነ ኣይኮነን። ካልእ ተመራማሪ ሳይንስ ነፍሳት ዶክተር ግርማ ደምሴ ብወገኖም ሓሳቡን ከምዚ ብምባል ገሊፆም እዮም። ካለፉት ሁለት ዓመታት ጀምሮ ህንድ ውቅያኖስ ላይ ተብሎ የነበረ ስቶርም ኣብ ዝሓለፉ ክልተ መዓልትታት ጀሚሩ ካብ ህንዲ ውቅያኖስ ዝፍጠር ማዕበል ነይሩ። እዚ ማዕበል ዝፈጠሮ ዒንደ ነይሩ። እዚ ዒንደ ኣብ ማእኸላይ ምብራቅ የመን ምችው ዝኾነ ኩነታት ነዚ ዕስለን በጣ ፈጢሩሉ እዩ። ብምዃኑ ድማ መራብሒ ቦትኡ ከባቢ የመን ሒዙ ኣብ ማእኸላይ ምብራቅ ብገፊሑ ኮይኑ ኣሎ። እዞም ሰብ ሞያታት ከም ዝብልዎ ስራሕቲ ምክልኻል ክጅመር ዝነበሮ እዚ ዕስለን በጣ ብብርኪ ዕስለ ምንቅስቓስ ቅድሚ ምጅማር ክኸውን ነይርዎ። ስራሕቲ ዳሳስን ቁፅፅርን ቅድሚ ሕዚ እንተዝግበር መጠን ጉድኣቱ ምንካይ ይከኣል ነይሩ ኢሎም። በዚ ላይ የኣየር ሁኔታ ለኣንበጣዊ መራባት እንዲሁም መባዛት ምዝ ሕዚ ዘሎ ኩነታት ኣየር ንምርባሕ ዕስለን በጣ ምችው እዩ ዘሎ። እዚ ከምዚ ከሎ ዝግበር ዘሎ ፃዕሪ ዝለዓለ እዩ። ቁፅፅር ዕስለን በጣ እቲ ዕስለ ምስተፈጠረ ክኸውን የብሉን። ብዓይኒ ሙያ እንትንሪኦ ኩሉ ሻብ ዝበሃል ነገር ኣሎ። ዳሃሳስ ክትትልን ቁፅፅር ዝተፈላለዩ ስካውት ብምዕላም ካብ ፈለማ ክካየድ ኣለዎ። እዚ ማለት ኣንበጣ ሃለወ ኣይሃለወ ኩሉ ሻብ ድልውነት የድሊ። እዚ ዘድሊ ንምንታይ እዩ እንተልካ ከም ኣንበጣ ከምኡውን ካልኦት ፀረ ዝራእቲ ዝኾኑ ባልዓት ኩሉ ሻብ ንቑሕ ኮይንካ ምፅባይ ይሓትት። ኣኹን ቅድም ያልነው ወረርሽኝ ደረጃ ላይ ደርሷል። ቅድም ዝበልናዮ ብለበዳ መልክዕ ኮይኑ ኣሎ። ኣብ ክራማት ኮነ ሓጋይ መራብሑ ኣብዚ ኮይኑ ኣሎ። ኣብ ክራማት ካብ ትግራይ ጀሚሩ ኣምሓራ፣ ዓፋር፣ ሶማሌ መራብሒኡ ኮይኑ ኣሎ። ኣብ ቀውዒ ድማ ካብ ጥቅምቲ ክሳብ ታሕሳስ ምብራቃዊ ክፋል ሃገርና ኣብ ኦጋዴን መራብሒኡ ቦታ ኮይኑ ኣሎ።
አበ በልጊ ካበ መጋቢት ክሳብ ሰነ አበ ሰሜን ሶማሊያ መዋሰኒ ጅቡቲ ይራባሓሎ እዚ ብዙሕ ከባቢ እዩ ሚኒስተር ሕርሻ ምስ ካልኦት መዳርግቲ ኣካላት ብፍላይ ናይ ዞባ ዝሰርሖ እኹል ኣይኮነን ምስ ዓለምለኻዊ ትካላት ተናቢቡን ተሓጋጊዙን ክሰርሕ ይግባእ ብዓቕሚ ሃገርና ነቲ ከባብን ዝፍታሕ ኣይኮነን ዓለም ለኻዊ ሓገዝቲ ተዘይተሳቲፎም ኣብዚ ሃገር ዘጓነፈ ውራር ዕስለንበጣ ስራሕቲ ምክልኻል ካብ ሚኒስተር ሕርሻ ብዘለለ ካልኦት መዳርግቲ ኣካላት እውን ብምትሕጋዝ ክነጥፉ ይግባእ ኢሎም እዞም ሰብሞያ ኣብ ኢትዮጵያ ቁፅሪ መዋዕለ ንዋዮም ዘፍሰሱ ሰብሃፍቲ ፈረንሳይ ኣብዝሓለፉ 5 ዓመታት ብክልተ ዕፅፊ ምውሳኹ ኣብ ኢትዮጵያ ኣምባሳደር ፈረንሳይ ሬሚ ማርሽ ገሊፆም ኣብ ፈረንሳይ እቲ ዝዓበየ ማሕበር ኢንቨስትመንት ጉጅለ ልኡኽ ድሕሪ ክልተ ኣዋርሕ ናብ ኢትዮጵያ ከም ዝመፅእ እውን ሓቢሮም ኣሎ ንፀብጻብ ግልጋሎት ዜና ኢትዮጵያ ይብራህ ኣባዲ ኣብ ኢትዮጵያ ኣምባሳደር ፈረንሳይ ሬኒ ማሮሽ ኣብ ኢትዮጵያ መዋለ ንዋዮም ዘፍስሱ ሰብሃፍቲ ፈረንሳይ ሕዚ 55 ምብፅሖም ገሊፆም እዚ ድማ ቅድሚ 5 ዓመት ካብ ዝነበረ እንትነፃፀር ብክልተ ዕፅፊ ምውሳኽዮም ዘረድኡ ኣብ ኢትዮጵያ እናስርሑ ዝርከቡ ኩባንያታት ፈረንሳይ ኣብ ዓውዲ ፀዓት ብፍላይ ብሃፋን ሃይድሮፓወርን ልምዓት ንግዲ ከምኡ ውን ብዓውዱ ማኑፋክቸሪንግ ምውፋሮም እዮም ዝገለፁ ሰብ ሃፍቲ ፈረንሳይ ብዓውዲ ሎጂስቲክ ንምውፋር ትልም ኣለዎም ብብርኪ ዓለም እውን እንተኾነ ብሎጂስቲክ መጓዕዝያ ባሕርን ዝፍለጡ ኩባንያታት ፈረንሳይ ኣብ ኢትዮጵያ ንክሰርሑ ድሌት ኣለዎም ብዓውዲ ቴሌኮም እውን ኣብ ኢትዮጵያ ዓውዲ ቴሌኮም ንምስራሕ ዝውሃብ ፍቓድ ንምርካብ ኩባንያ ፈረንሳይ ልዑል ድሌት ኣለዎ ኩባንያ ቴሌኮም ፈረንሳይ ፍራንስ ቴሌኮም ኣብ ኢትዮጵያ ፍቓድ ንምርካብ እናተወዳደረ ከም ዝርከብ ዝሓበሩ እቶም ኣምባሳደር ኣብ ኢትዮጵያ ኤምባሲ ፈረንሳይ ዝተፈላለዩ ኣማራፅታት ብምጥቃም ሰብሃፍቲ ፈረንሳይ ንምስሓብ እናሰርሐ ምዃኑ እውን ጠቒሶም እዮም ኣብ ወርሒ ሕዳር 2013 ዓ.ም ኣብ ፈረንሳይ ሚሽን ኣፍሪካ ሓዊሱ ዝተፈላለዩ ምድላዋት ከም ዝዳለው እውን ገሊፆም እዮም ኣብ ፈረንሳይ እቲ ዝዓበየ ማሕበር ኢንቨስትመንት ድሕሪ ክልተ ኣዋርሒ ጉጅለ ልኡኹ ናብ ኢትዮጵያ ከም ዝመፁ ዝገለፁ እቶም ኣምባሳደር እዚ ድማ ሰብሃፍቲ ንምስሓብ ዝግበር ስራሕ ምዃኑ ገሊፆም ሰብሃፍቲ ፈረንሳይ ናብ ኢትዮጵያ መፂኦም መዋዕለ ንዋዮም ከፍስሱ ዝብል ተስፋ ኣለኒ ዝብሉ ኣምባሳደር ሬኒ ዓቕሚ ኢንቨስትመንት እቲ ሃገር ዓብዪ ምዃኑ እውን ገሊፆም ፕሬዚደንት ኢማኑኤል ማክሮን ኢትዮጵያ ድሕሪ ምብፅሖም ርክብ ክልቲኤን ሃገራት ንዓበየ ምምፅኡ ርክብ እቶም መራሕቲ ነዚ ሓጋዚ ነይሩ እውን ኢሎም defined jointly by the prime minister and the president so we using several tools ጠመተ ህብና ንሰርሖ ፕሬዚዳንት ማክሮንን ቀዳማይ ሚኒስተር አብይ አህመድን ብሓባር ኣብ ዝወሰንዎም ቀደምቲ ዓውድታት እዩ ነዚ ድማ ዝተፈላለዩ መማረፅታት ክንጥቀም ኢና ቀንዲ መሳርሒና ብኤጀንሲ ልምዓት ፈረንሳይ ልዕሊ 500 ሚልዮን ዩሮ ብዝኾነ ወፃኢ ፋይናንስ ኣብ ዝግበር ፕሮጀክት ሓገዝ ልምዓት ምግባር መንግስቲ ፈረንሳይ ኣብ ኢትዮጵያ ዘሎ ስርዓት ዝሕግዝ ምዃኑ ዝገለፁ እቶም ኣምባሳደር ፈረንሳይ ምስ ኢትዮጵያ ብዓውዲ ባህሊ ንነዊሕ እዋን ዝፀንሐ ምትሕባር ከም ዘለዋን ኣብ ዝቐፅሉ ዓመታት እውን እዚ ኣጠናኺሩ መንግስቲ ፈረንሳይ ከም ዝሰርሕ እውን ሓቢሮም ኢትዮጵያ ኣብ ዓውድታት ቱሪዝም ዓብዪ ሃፍቲ ከም ዘለዋ ዝገለፁ ኣምባሳደር ሬኒ ፈረንሳይ እውን ምልውዋጥ ልምዲ ሰብ ሙያ ብምግባር ምስ ኢትዮጵያ ክሰርሕ ከም እትደሊ ገሊፆም እዮም ዲፕሎማስያዊ ርክብ ኢትዮጵያን ፈረንሳይን ዝተጀመረ ብ1897 ዓ.ም ነይሩ ኢትዮጵያ ብቐንዲ ቡና መዓር ጡጥን ውፅኢት ቆርበትን መዓድናትን ንፈረንሳይን ትልእኽ ነፈርትን ኣካል ነፈርትን ማሽናት ምህርትታት ኤሌክትሮኒክስን ኣፋውስን ድማ ካብ ፈረንሳይ ትጠልብ ኣብ ኢትዮጵያ ዝርግሐ ምጣነ ስድራ ንዓበይ ዋላ እኳ እንተኾነ ኣብ ኩሎም ከባብታት ተመሳሳሊ ከም ዘይኮነ ሚኒስትር ሓለዋ ጥዕና ኣፍሊጦም ብብርኪ ዓለም ንመበል 13 ግዜ ኣብ ኢትዮጵያ ድማ ንሓምሻይ ግዜ ዝተኸብረ መዓልቲ ምጣነ ስድራ ላዕሎት ሓለፍቲ ስራሕ ፌደራልን ክልልን መራሕቲ ሃይማኖትን ካልኦት ሰብ ብፅሒት ኣካላትን ኣብ ዝተረኸብሉ ኣብ ከተማ ጅግጅጋ ተኸቢሩ ኣብቲ መድረኽ ዝተረኸቡ ሚኒስትር ደኤታ ሚኒስትር ሓለዋ ጥዕና ዶክተር ደረጀ ድጉማ ኣብ ዝሓለፉ ዓመታት ብዝተወገኑ ሰፋሕቲ ስራሕቲ ኣብዚ ሃገር ዝርግሐ ተረባሕነት ምጣነ ስድራ እናዓበየ መፅ እዩ ኢሎም ይኹን እምበር ኣብ መላእ እቲ ሃገር ተመሳሳሊ ኣረዳድኣን ተጠቃምነትን ከምዘየለም ብምሕባር ኣብ ክልል ሶማሌ ዝረአ ዘሎ ትሑት ኣጠቃቅማ ምጣነ ስድራ ንምዕባይ ዓበይቲ ዓዲ እቲ ክልልን ሕብረተሰብን እጃሙ ክፃወት እቶም ሚኒስትር ዴኤታ ገሊፆም ኣለዉ ኣብ ክልል ጋምቤላ ሕማም ዓሶ ንምክልኻልን ኣብ ኣዋህባ ሕክምና ዝረኣዩ ፀገማትን ንምፍታሕ ተሳትፎ ሰብ ብፅሕቲ ኣካላት ክሕይል ከም ዝግባእ ተሓቢሩ
عصو مكل خال كابا يجمر بزول تيما استساند سومناوي ملعال أبا كتما غامبيلا إنا تسالت إيركب رسم حدار تكلل وكيلوم مدرز اسمعو عيتا عقواي أبوتي كم زغلت وانتخينوم عق أمامتا ملك عمدري غامبيلا نمرواح حمام عصو تطوح بمخانوم نبرتي سرحتي كوتر حمام عصو بستو دو منقدي كفز أمو كم زغبا تزاريبوم حمام عصو نمتفا تصادفو محبرة سو العل بسحيط كم زلو وزغلتو عيتا عقواي زانزيرا بسرعات بمتكامن ماي زعقرو بوتاتات بمصرين كاب تقالعنا حمام عصو مرحان كم زكال تزاريبوم واتنين مرابط مچوك منوت رغراغما كاويچ بمصرات نمر بحاسو مچو زغونو عزق تسبزحون كبابتات بمصراي قلقالوت زيهو ماي زعقرو ودا غما مكينان كالوتن بموكاد ملكتات حمام عصو حبرت سمنا بزكبا بمردا نتحمام مكلخال ابزك برصعري حبرت سمنا بالصحيط نغابر كتب زي عقاتامي كت حساس بفوتو حلافي بيروت عنا كل الجامبيلا ايتر روت غاتويش بوغنوم حمام عصو نمعقات امر رحات كل الحبرت سبن سميات عنا انتواري دونك سرعو كم زيقبا غاليسوم يداري فورغرام ماچن وانا علاما يووبا سامنت بكللاچن ككلل جمرو اسكا قبلة سناكبر كند علامة وعلالومي أبي كللنا سموناوي معالتا عصو كابي كلل كسابت أبي بمخبارنا كلهم زملكتهم أكالات بتصحيتهم بموزع أبي محبرة سب حمام عصو مكلغال زولو قنزابة بمعباي اتحمام زسعو حمام نموت النمق الناس زخ اليوم زرقح حمام عصو نمق الناس نمقو زارن كابي منستر تعنا زي تفرالي يسب بصحيت أكالات بمتحبار غزان غزان منصاق كميكالن معداق زان زيران الناتو غنم خانو نمفلات تخايلو يوم متحاوري بروغرام حمام عصو تي كلل ايتا بره كال ايو كم زغلتو ابا كلل زلو ابتي كلل زلو مبزحت و بوتاتات نحمام عصو تقال عب مخانو حبرت السب كنكحن عصو ككلاخلن كسراح مصنحو غليصو ملو ابتحز اوان زرقحت حمام غناس والا انتر اي بقصالنت من قدتات مكلاخلي بعطوب متقبار زرقحو زرقحو كم زعاكتم عبرهم اللوم بالمر كلهم وبا ما وشناتو كلهم ورداتات كل الجامبيلا تقلي حزل زبوها اليوم بزح ماوي أكلات اللوم حمام عصو نمكل غال نمكو تصارن بيرو تعناتي كل المسا منستر تعنان سبت صحيت أكلات بمغان بزحات سرحتي الناس رحنا نركب أبزح حلف كرمتي نلعلي سالسان حدا مليون نورتي تربحت زقورو قلقالوت سرحتي زيقنات كمستوغنو بيرو قداي دكانستيو مناسين هزاناتن كل الأروميا قليصم اتكلل أبا سرحتي قلقالوت زيقنات كلتشحون عصر تخلطن عمى تمرت نز تساتفو عقلات أفلو طهيبوم قلقالوت زيقنات زحالف كرمتي مسارت زقبرم مدرة خافلوتون سنة سرعات مخفتي قلقالوت زيقنات كلتشحون عصر تسلسن عمى تمرتن أب عدما تساليتم أبا حلوف كرمتاوي قلقالوت سنناي دليت لعلي تشعات مليون زخونو من أسين دك آنستيون استساتفو خوينوم لعلي كرتانت وسلستة بليون بر وزايق خوون زنبرة بر مدحان تخايلي يوغون تباهلوم بزي ونيو لعلي سالتان حادن مليون زخون أبا الحبرة تساب تربحي زقبرو سرحتي كمستوغونو بيرو قداي دك آنستيو من أسين هساناتن كل الأروميا زقالتم قلقالوت زيقنات تتناخيرو كغزل كمزلوون كل زيقام أبا كمز عينة سرحتي كساتف كمز قبائن متحاوري محبراو قداي كل الأروميا أيتا عديسو أرقام مسأوغع تقريبوم منستر ديتا دك آنستيون مناسين ويزرو هيوت حايلة بوغنن قلقالوت زيقنات كابا زوو محبراوون كطباون رب حابتو ساخيم مناسين دك آنستيون بمودابن بمكتتالن اتي قلقالوت متنقاري قبا إلان الوام أفلت أستهابهم تشلمتي ون إزي تقبار عطان خيروم كم زقط سلولو قال أتيوم شادشاي هقراوي مرتا كلتشحن عصر تسلستن عامة مرت نمكياد بزحات زفرات زلووم أقد دستي مدلوات كم ستوغنون زترفو سرحتي نموغان عطوب من كسغاسي قبر كم زلون أبا حقراوي بورد مرس أحلافيت قداي ركب هزبي ويزاريت سوليانا شمالس قليت أنلو أبا تقراي أبا استخايدة مرس استساتفون زيت ساتفون أبتي كلل نزنك أساقصو طعام تودوات بوليتيكا عمل كتو كساب حزي
فلي وسانة كم زيتو حبون حبيرنا اللعم لتقبل خصوص تقربها اب هاگراوی برد مرز احله فیت کودت رکب وزارت سولیان شمرلس شر شای هاگراوی مرز اخل تشحن عصر تسلستن نمکاری گبرزلو مدلوات آمریکتن ابزاب و مبری بحافش حمسه شحن شعات میتن نقطات مرز اخم زلون نزیاتم زرلو عدقت نوت مرز آن اگر دست سرحت کم زت وگنون گلیزن حمسه شیت ایمتولو نوت مدرجات بیاد چی میسفل گونو کس کسچ کجی عدنا کنار لحمسة شحن تشعت مئت النوطات مرزة زاد لي عدقيت ناوتي زازي من عينا ازم ناوتي عدقنا نمزقبا مرزتن مرزان زكايد اللو علت زاد ليون كلهم ناوتن سراحتي حتمتاتن زازي من عينا كان موهاب دمت مرز توز اي زلو مس عدقيت زيت اصاصرو عدقيتاتون زازي منا اما خازينو ناي مخزان سراح ودينا عينا سلازي كابزن دحار استرفنا معشاقن مكففالنيو دمس موهبی ساتون کامنک ادم حذی استفلاین بگلت زرقان کوینو کهید دمس زوجها ولامون کامنک ادم حذی استفلاین محله ودحن النت زلوم حدستک الفتات زلوم یوم بحافش آتوم حذی تدالیم زلون عو تمرزه نحت متحوسو کامنک ادم حذی استفلاییم زرلوش تا وسرحت نمسرت لمعات تکنولوژی حاضرتان نمت عررین کالوسترفو مدلوات نموجانن عطوب من قصاصی جبر کم زلون اتن حلافیت عبرین بسنکل بد ویروس کرونا سلت انا عفس امت مرزع زاجید کم زی تجمرن حذی نت عنا بزی سجن عدلایت انقعب مجبرن کدم قبل کابت قارص آلو نمکیاد مدلوی جبر کم زلون عمل کتن ورشین نوسکات استندالبونو یتلاجو یتینا پروتکل چنبه متکم ما که ایت چالر سلطه بالا کاقوم نبته من کات لونا گرنه میهونو مالتنو سقاط تلو ده کم زل خوینو استفلیوت اون کاقتات به مجبور مکیادی کالیوس لسته بهاله تا تو کافز بلنالو کن کتصلو لینا برک فدرال استاد حدشیح کاب استفلایه کللات زمیت و سبات کن سلطانینا ازم سلطاناتات ننب کللات ناورودو به بخللون کوهاییم مالتیم دحرزی افت امت مرزع ادلاي سلطان مسوسریم ننب تابعتات مرزع کوهفرم مسود بات پلیتیکات اساسی رو به مسیرت حدش زوازه حقی عصر حدش سان کلتن هزبار کلتشان عصر حدن عمالیم انخدارلون نزی زمال سند زی مال ود پلیتیکات ما کم زسرزن زحبر عویز ریت سولیانا زمرو حتات مملوامن زی مملوامن نای مصرای سرحتی کم زت وگنون زترفون آم مصرای کم زلون گلیسن ویزر سولیانا ابتدای نستخاید شرشای کل لای مرز عمل کتن از سعیلن بیف مقلت انداس وگنو یا وقتو بعلاو مقلت ای کم زفلت نایو بمسارت حق من گست زهاجر هاجر او مرز آنای مکیاد نای مکوت زارن سلطان هاجر او برد مرز ایتیپیایو سلزی بتو بردیو مرز آخر کیر زلو کابز بتو سخی بسنجی سقاط لودا ویروس کرونا مرز آمکیاد کم زیکال افلیتیم از دما بزملکتوم اکالات مالتون ببایت وکلت هزبن بیت مخرف هیدروشن انتوسین و سلت صدقه مرز آخر کیر کم زیکالن مرز آمکیاد سلطان هجراوی برد مرز آترح مخانون آبوانو افلیت نعینا ابتدای ابست خاید مرز از تصادفون زی تصادفون ابتخلل نزنگ اساعس تقام تو دبات پلیتیک عمل کت و کسب حذف فلی وسایل خم زی توها بز حبرت حلفیت تمود دبات کم کلم عوش تعد زنگ اساعس و دبات زلوم مرد دعت تحدیس و کم حجرم کم زت آنقدرن زت فلی نجر کم زیلن عبرهن. Oh!
زیناتنا حضور عطل امکرات ملکتنا نب زینا وسایم. سودان عب وشتی سالس عمتات سمعنت عویز تفعل مفلفل حال الکتریک تفراریم. کارتوم مستقل مفلفل حال الکتریک آمریکا یا سمعنت تشعت میتن عصر تحمیشتن میلیون دلار آمریکا ز تفرارمت. اتی سمعنت کدامای مینیستر تهاجر عبدالله حمدوک عب جزات معرب کردین. ذرکب مفلفل حال الکتریک افلان نمت نخر عقمی کاب زحز و تلمی تحدیم. تات آبادی مینیستر حال الکتریک سودان کیریا عبدالرحمن نقل گلوت آنایی تقمی زور علیکل تشح مگاوات حالی نمفرای ذخیر مهندس تنکس عصت آبادون اکال اتسم عنتیلم. رویترز کم تصوراتی سمع نت مسیرت لمعتن زفرت عنان سودان نمحجاز توسعه عقمی یخوانیم تبعیلم. اب ملا علم عوشت حدا مع التراح بفيروس كورونا مت أن استحضوا سبات لعلي 400 شح بتحم عبد حلف عربي عوشت سهر 4 ساعات لعلي 400 شح سبات بفيروس كورونا مت حزم ممزجون حدش زر على قدر غير ولهم بفلاي عبد قرب سومنات مع أقل أتي لبدا عبد قناة أوروبا استمزجوا قدر زر على مت أن يحز تبهيلهم اب اروپا، اب حادم علت راه به مأقلای میتونه رو عنشح سبات به کووید عصرت شعات متحزم تمزجی بیم. ازید ما، اب زحلف سومن، اب هندی، برزیل، آمریکان، خب است مزجبه به حفش زبالتی تواهیلولم. بعضی سجات زحدرن حجرات اروپا، بیت مرتات، مزناق عبوتات، بیت بلعن مستن، کامون، سینما بیتات، دغمای نخ عصاو تجدیدن لام. میلیونات کابت امید سینس رحنت اجمعت عنان نمرحان 4 تکالات و دحورات من قسطات عالم لقه سعری جمیرم اللهم عمل عالم به مقنعت که تحسس تفتره فتنا لبدا کووید عصرت شعاتم فرک حزب عالم مالتون سالستنت وی سالست بیلیون سرحتنیات نیوتم مسرت زخنه عطاوی امکسونو با عصرت میلیون قطار سوادم نب عزقت دخنت کاتون کم زخلو تم تکالات سگاتم گریتام تکال عالم لخه سراح، تکال حرشان مجبن، فند عالم لخه جبرنان، تکال تعن عالمن ایوم نه حبر تعری مجمرم الله زجبرم. پرس تی وی ایران کم صوتو محبر سر عالم حبرتام کار ایوت عوض اقربم. اتام تکالات عب ممعوال نظر که به حجرت تقرت کجبرون حتی تام لهم. كرات ملكتنا سعود او طبعا سبورت قرب النايو تخطت النعم ملس